السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب الفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوف واحد الامتحان إقليمي ديال المستوى السادس ابتدائي ديال مديرية قرسيف ديال سنة 2018. إذا عندنا إكزامان بروفانسيال سيزيام اني بريمير مديرية قرسيف 2018. إذا غادي نشوفوا هذا الامتحان كامل ونشوفوا شنو فيه ونحاولوا نجاوبوا على لي كيسيون كاملين إن شاء الله ديال هذا الامتحان هذا. إذا نبداو بالنص، هذا هو النص اللي عندنا غادي نحاولوا نقراوه. Saïd et sa famille doivent quitter leur ville, leur vieille maison qui sera détruite pour faire place à un grand boulevard. Khalil, la grand-mère, refuse de partir. Yassine, son mari, essaie de la convaincre. 2 jours après, Yassine décida d'aborder sa femme d'une autre manière. Il décrirait simplement les avantages de la nouvelle habitation sans mentionner le départ. Tu sais, on dit que les maisons neuves dureront des siècles. La nôtre possède 3 pièces avec un escalier qui conduit à une terrasse. Plus tard, si tu veux, on peut construire d'autres chambres en haut. Sur cette terrasse, tu pourras avoir des poules, une chèvre. Je te les achète dès que tu veux. L'air est meilleur qu'ici. Tu respireras mieux et quand on respire mieux, on guérit. André Chédid, le grand boulevard. وعندنا الكلمة تما بولفار هو غروند غو ولا لارج فوا، يعني هو واحد الشارع كبير. إذا هذا هو النص كيما شفتو، وتيهضر على واحد العائلة ديال سعيد ولا فامي ديالهم اللي بغا غادي يريبوا ليهم الدار بحيث خرج فيهم واحد الشارع. والأم خليل ما بغاتش تمشي، وهي الجدة ديالهم، وراجلها ياسين اللي حاول يقنعها وتيعطيها لي زافونتاج ديال الدار الجديدة اللي غادي يسكنوا فيها. إذا نمشيو نجاوبوا على لي كيسيون. بالنسبة للسؤال الأول قال لك كي هي لوتور دو سو تيكست، شكون هو لوتور، شكون هو الكاتب؟ إذا سي أندري شيديد. بالنسبة للسؤال الثاني قال لك دو إتيغي سو تيكست، منين مقتطف هذا؟ مقتطف من لو غران بولفار. السؤال الثالث كوش لا بون ريبونس، لو تيب دو سو تيكست اي، واش انفورماتيف ولا ناراتيف ولا ديسكريبتيف ولا انجونكتيف؟ إذا سي ان تيكست ناراتيف. بالنسبة للسؤال الرابع قال لك دون ان تيتر ا سو تيكست، نعطيوه شي عنوان. باغ اكزومبل ممكن نقولوا لو غران بولفار ولا لو بولفار ولا لا فيي ميزون ولا لا ديستركسيون دو لا فيي ميزون. اذا هادو حاولت نعطيكم 4 ديال العناوين اللي ممكن ديروهم، اي عنوان كونفونابل مع النص راه صحيح. بالنسبة للسؤال الخامس قال لك بوركوا سعيد اي سا فامي دواف كيتي لور فيي ميزون، علاش غادي يمشيو من دارهم القديمة؟ إذا سعيد et sa famille doivent quitter leur vieille maison parce qu'elle sera détruite pour faire place à un grand boulevard. نمشيو للسؤال السادس قال كي a refusé de quitter la vieille maison، شكون اللي ما بغاش يمشي من la vieille maison؟ سي خليل la grand-mère qui a refusé de quitter la vieille maison. السؤال السابع قال relève de texte deux avantages de la nouvelle habitation، نعطيو جوج ديال les avantages. إذا parmi هاد les avantages deux avantages de la nouvelle habitation elle est solide vaste bien aéré. إذا هاد حاولت نعطيكم 3 تما، قال لك غير جوج. إذا solide vaste bien aéré. بالنسبة للسؤال الثامن قالك باغ كيل مانيير ياسين ديسيدا-t-il دو كونفانك سا فام، يعني ياسين باش حاول يقنع الزوجة ديالو. ياسين ديسيدا دو ديكريغ سامبلومون لي زافونتاج دو لا نوفيل هابيت، حاول يوصف ليها لي زافونتاج المزايا ديال السكنة الجديدة ديالهم سون مونسيوني لو ديبار، بلا ما يقول لها وقتاش غادي يمشيو ليها. نمشيو لاكتيفيتي ريفليكسيف سور لا لونغ، غنمشيو للليكسيك. السؤال 9 قالك تروف دون لو تيكست، غادي نحاولو نلقاو في النص لونطونيم ديال ديترويغ وديال لي زانكونفينيون. اذا بالنسبه لديترويغ شنو عندنا في النص؟ عندنا كونسترويغ، ولي زانكونفينيون عندنا لي زافونتاج. بالنسبه لو سينونيم دو عندنا نحاولو نلقاو لي سينونيم ديال ابيتاسيون وديال ايبو. اذا ابيتاسيون عندنا هي ميزون و ايبو عندنا هي ماغي. هادشي كامل من النص نستخرجوه. بالنسبة للسؤال العاشر قالك utilise un préfixe pour dire le contraire، غنستعملو
واحد البريفيكس باش نقولوا لو كونترير. اذا ولا لونطونيم. اذا بوسيبل شنو نديروا ليها امبوسيبل، نزيدوا ليها اي ام نديروا ليها امبوسيبل. شونسو شنو نزيدوا ليها مال، اذا تولي لنا مال شونسو. هادو هما لي بريفيكس زدناهم باش حصلنا على لو كونترير. نمشيو لي غرامير. بالنسبه للسؤال 11 قالك indique le type de chaque phrase en mettant une croix dans la bonne case. عندنا la grand-mère refuse de partir. C'est une phrase déclarative. إذا نديرو كروة في déclarative. Quelle merveille. C'est une phrase exclamative. إذا نديرو كروة في exclamative. Quelle heure est-il. C'est une phrase interrogative. إذا نديرو كروة في interrogative. Avant sans bruit. C'est une phrase impérative. إذا نديرو كروة في impérative. السؤال 12 قالك souligne le groupe nominal sujet. إذا نحاولو نسطرو على le groupe nominal sujet. Les deux phrases. La phrase الأولانية سعيد et sa famille doivent quitter leur vieille maison. إذا فينا هو le groupe nominal sujet هو سعيد et sa famille. La phrase الثانية 2 jours après il décida d'aborder sa femme d'une autre manière. إذا فينا هو le groupe nominal sujet هنايا هو il هو le pronom personnel il. السؤال 13 قالك souligner les adjectifs qualificatifs en précisant leur fonction. واش épithète ولا attribut. Les maisons neuves dureront des siècles. إذا عندنا neuve شنو هو attribut ولا épithète. إذا هو épithète. L'air est meilleur qu'ici. إذا عندنا meilleur c'est un adjectif attribut حيت عندنا مفروق بان verbe d'état اللي هو le verbe être. إذا نمشيو للسؤال 14 قال complète le tableau ci-dessous à partir de la phrase suivante. إذا نحاولو نكملو داك الجدول من هاد لا phrase. Ce matin j'ai rencontré par hasard Ahmed dans le bus. إذا complément circonstanciel de lieu تما شنو هو dans le bus. complément d'objet direct هو Ahmed. complément circonstanciel de temps هو ce matin. و complément circonstanciel de manière هي par hasard. نمشيو للسؤال 15 قالك répond par des phrases négatives. Il pleut encore. Non. Il ne pleut. Il ne pleut plus. Est-ce que tu es en vacances? Non. Je ne suis pas en vacances. نمشيو la conjugaison. قال conjugue les verbes entre parenthèses en mode et au temps demandé. بالنسبة للسؤال 16 Ali et Samir parlent في le présent de l'indicatif. إذا parlent avec ENT. De leur voyage. عندنا Karim وعندنا vouloir في l'imparfait. إذا Karim voler, apprendre à nager. Le verbe être وعندنا فاش première personne du pluriel في l'impératif. إذا soyons attentifs. Les élèves, le verbe réussir fait le conditionnel présent. إذا les élèves réussiraient l'examen. بالنسبة للأورثوغراف السؤال 20 قالك ajoute les accents qui manquent. نحاولو نزيدو les accents اللي ما كاينينش في هاد لا phrase هادي. Allez remporte une médaille d'or à l'occasion du championnat de la fête de la jeunesse. إذا نعاودو لا phrase. إذا عندنا تما 4 ديال لي زاكسون اللي ما كاينينش. حنا راني حاولت نديرهم لكم بالزرق. remporter عندها او اكسون تما ايغو و ا و ميداي عندنا او اكسون عاوتاني ايغو و ا à l'occasion A عندها accent grave و fait عندها او accent circonflexe ولا chapeau. إذا نمشيو للسؤال 21 قالك مي لي نون كومبوزي أو بلوريال. عندنا لو كوفغ لي شنو تولي لنا لي كوفغ لي نزيدو ليها اس كوفغ لا حيت هذاك فيرب. اون بوم دو تيغ. إذا دي بوم دو تيغ ما نزيدو ليهاش اس و بوم ما نزيدو ليها اس. السؤال 22 كومبليت باغ او لا ولا لا. سو سوار او دومان. إذا او ديال او بيان ولا ديال او ديال لو شوا. nous irons voir la maison, article défini, la maison où j'ai vécu, où ديال le lieu, j'ai vécu toute mon enfance. Ne restez pas là, là ديال le lieu كذلك. بالنسبة à la production de l'écrit, سؤال 23 قال complète le texte ci-dessous en utilisant maison, boulevard, machine, quartier. Bientôt il ne restera rien du quartier, mais à sa place s'étalera un grand boulevard.
Assise sur un côté du lit, le dos à la fenêtre, Khalil entend déjà le bruit des machines et les coups de marteau des ouvriers se rapprochaient. Sa maison est une des dernières encore debout. بالنسبة للسؤال 24 قالك écris un texte de 5 à 7 lignes dans lequel tu décris une maison de ton choix en t'aidant des conseils suivants. غادي تحاول توصف تحاول تكتب واحد النص فيه 5 حتى ل7 ديال الأسطر، تحاول توصف فيه شي maison شي دار من الاختيار ديالك وعطاوك باش يعاونوك. بالنسبة قالك organise la description en allant à l'ensemble vers le détail. بالنسبة لو نون دو طون كارتيي تعطي السمية ديال لو كارتيي ولا الدوار. habitue un appartement ولا une maison. comment est-il ولا est-elle. combien de pièces شحال فيها من pièces. quelles sont ces pièces شنو هما هاد les pièces. qu'est-ce qu'il y a dans chacune de ces pièces. couleur objet. غادي نستعملو les adjectifs qualificatifs. غنستعملو utilise la comparaison comme tel que. Écris des phrases correctes, ordonnées et respecte la ponctuation. Relais ta production pour corriger les fautes. إذا غادي تحاولوا تكتبوا واحد النص قلنا ديسكريبتيف توصفوا فيه واش هي ميزون اللي غادي تحاولوا تقولوا فيها هادشي اللي عطاوكم هنايا في هاد البواط دومو. إذا نتمنى تكونوا هاد الامتحان يكون جاكم ساهل ونتمنى لكم التوفيق في الامتحان ديالكم إن شاء الله اللي دوزوه هاد العام. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درجة جديد من الدروس تقدموا في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابواط ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.